سلام علیکم، عزیز دوستلار. خوش گؤردوک. اومارام کی، یاخشیسینیز. بیزیم بورادا هاوا چوخ-چوخ ایستیدیر. دوننلر 40 درجه‌نی ده کئچمیشدی. ائله بیل او قدر ایستی ایدی کی، اصلاً نفس چکمک اولموردو. آمما بونونلا بئله منیم باشیم چوخ شولوغ ایدی. یعنی ایشیم دوننلری چوخ شئی ایدی. اونون اوچون ده ائلیه بیلمه‌دیم دونن کیتابی اوخویام. آمما بو گونلری سعی ائله‌یه‌جه‌یم کی، کیتابی اوخویوم و گؤرک کی، نه اولور. اگر اشتباه ائله‌مه‌سم، او گون کی کیتابی اوخوردوم، ایکی دنه اشتباه ائله‌میشم. من بو، اینگیلیسلر دئمیش کی، gadgets. یعنی بو کارگاه گجت ده وار ها، یعنی او جور شئی. او gadgets، یعنی دستگاهلار هئچ گونده چیخیرلار و بیلمیریک، بیر آزدان دا سونرا آشغال اولورلار، گئدیرلر. بو تلفوندان زاددان باش چیخاردامیرام، بو اینترنتدن زاددان چوخ بونلارلا تانیش دئییلم. اونون اوچون ده بیلمیرم، بیر دفعه ووردوم، کیتابین یاریدان چوخونو اوخوموشدوم صفحه‌نین. نه جور اولدو، اوچدو گئتدی. باشارمادیغیم اوچون ده save ائله‌ینمه‌دیم. سونرا دا ووردوم، گؤردوم کی، قوتاراندان سونرا گؤردوم تاپانمیرام. باخدیم گؤردوم بیر آیری ID وارمیش، اورادادیر. هر حالدا او 38-جی اورادادیر، آمما ایندی من هئچ بیلمیرم هاردان قالمیشدیق. چالیشاجاغام کی، بیر یئردن هر حالدا باشلاییم، اوخویوم. 45-جی صفحه‌نین یاریلاریندان باشلایاق. و سرعتله گئدک کی، دونن ده اوخومامیشیق، اونون عوضینی چیخاداق. کیتابین آدی تورکچولویون اساسلاری و ضیا گؤک‌آلپین‌دیر. 45-جی صفحه‌نین حدوداً ایکینجی پاراگرافیندان باشلاییرام اوخوماغا. گؤرک کی، نه اولاجاقدیر. دوغودا ایسه نفوسجا یوغونلوغون، او قاباقجادان دانیشیردی کی، جامعه‌شناسانه باخاق، نییه آوروپا و آمریکا، کانادا، استرالیا قاباغا گئتدیلر، ایره‌له‌دیلر؟ بو هارداکی کؤکو یونان و روم مدنیتی ایدی. نئجه کی، شرقین، مسلمان شرق یا تورک شرق یا تمام شرقین ده کؤکو یونان و روم مدنیتی ایدی، آمما دالییا قالدیلار. بونو آچیقلیردی، دئدی کی، رومدا، شئی، آوروپادا دین بیرلیگینه گؤره و اینسانلارین اکثرده بیر جمعیتدن اولدوغونا گؤره اورادا شهرلر تاپیلدیلار، بؤیوک شهرلر. اینسانلار اورا چوخ کؤچدولر، نفوس چوخالدی. نفوس چوخالاندا بو ایشلری بؤلدولر و ایشلرده اوزمانلیق تاپیلدی. اوزمانلیق اؤزو ایشلری ده اوزمانلیق ائله‌دی. اوندان سونرا بیر ده باعث اولدو کی، بیر او مدنیت یاراتدی. او مدنیت اؤزو بیر اخلاق، رفتار یاراتدی کی، کئچمیش نسیللردن فرقلی ایدی. و بو یارادیجیلیق داوام ائتدی و نسیللر دییشدیلر، فیکیرلر دییشدی، یاشام دییشدی و بیر وضعه گلدی کی، اونو دوردورماق مومکون دئییل، محالدیر. ایندی شرقی گؤرک نه دئییر. دوغودا ایسه، شرقده نفوسجا یوغونلوق آچیسیندان ایلری گئتمه‌میش بؤیوک شهرلر وجودا گلمه‌میشدی. دئییر، نفوسجا، یعنی اینسانلارین جانی، نفوس اینسانین جانینا دئییرلر، عربجه سؤزدور. ایراندا آمار علمینده چوخ ایشله‌نیر نفوس. ولی دئیک کی، اینسانلارین جانلاری، تک‌به‌تکینین جانینا بورادا نفوس دئییلیر. یوغونلوق، یعنی چوخلوق آچیسیندان ایلری گئتمه‌میش، یعنی جمعیتین چوخالماغی باخیشیندان شهرلر ایلری گئتمه‌میش، بؤیوک شهرلر وجودا گلمه‌میشدی. وار اولان بیر چوخ شهرلر ایسه، بیر چوخ شهرلرده کی وار ایدی، نفوسجا قاریشیق اولدوقلاری کیمی قایناشما آراجلاریندان محرومدولار. بو محرومیتلر دولاییسییلا دوغودا نه ایش بؤلومو، نه اوزمانلیق، نه کیشیلیک، نه ده بؤیوک صنایع دوزلمه‌دی. دئییر کی، پس شرقده، چوخ عجیبه تحلیلدیر. بو تحلیل گؤرسنمه‌ییبدی ایراندا، یا من گؤرمه‌میشم، حداقل بلکه بیر عده‌لر بونا اشاره ائله‌میش اولارلار. ان آزی بودور کی، تورکیه‌نین گرک کیتابلارینی اوخوموش اولالار. دئییر کی، بو محرومیت‌لر دولاییسییلا، یعنی بونلارین سببیندن، بونلاردان دولایی دوغودا ایش بؤلومو اولمادی. نه ایش بؤلومو، نه اوزمانلیق، تخصص ده اولمادی، نه کیشیلیک، یعنی شخصیت و کاراکتر، اونون اوزونده دوزه‌لر، نه ده بؤیوک صنایع، بؤیوک صنایع فابریکالار دا دوزلمه‌دی. فابریکا ایله ده کارخانانین فرقینی توضیح وئردیم کی، بیزده کارخانا دئییلن شئی تورکیه‌ده فاحشه‌خانا دئییلیر. اونون اوچون بیز تورکلرله، تورک دونیاسی ایله دانیشاندا، فابریکا دئمه‌لی‌ییک. فابریکا دا لاتینجه‌دن گلیبدیر، چونکی اونلاردان گلمه‌دی. بؤیوک صنایع دوزلمه‌دی. یئنی بیر روحا، یئنی بیر حیاتا قاووشمادیقلاری اوچون دوغو میللتلری زورونلولوق اولاراق مدنیتلری اورتا چاغداکی شکلینده داها ایره‌لی گؤتوره‌مه‌دیلر. دئییر کی، یئنی بیر روحا، یعنی شرقده کی، شهر دوزلمه‌دی، ایشلر بؤلونمه‌دی، اوزمانلیق آلانلاری چیخمادی، بونون کیشیلیگی یارانمادی، یعنی، کاراکترلری اینسانین یارانمادی او تخصص اساسیندا. بونون اساسیندا اینسانلار یئنی بیر روحا صاحیب اولانمادیلار. یئنی بیر یاشاما قاووشانمادیلار. یعنی، یاشاملاری ائله دییشمه‌دی کی، اونلارین جانینین بیر پارچاسی اولا، یاشاملارینین اونلارین بیر پارچاسی اولا. دوغو میللتلری زورونلولوق اولاراق شرق میللتلری مجبوراً، اجبار تاریخی، جبر تاریخ بونا دئییرلر، فلسفه‌ده جبردن سؤز گئدیر. جبر او شئیدیر کی، سیزین اراده‌نیزدن خارجدیر. ولی سیزی اونا بویون ایماغا مجبور ائدیر. بونا جبر دئییرلر. ایندی بورادا دئییر کی، زورونلولوق اولاراق، یعنی مجبوری جبر اولاراق دوغو میللتلری نئینه‌دیلر؟ مدنیتلری اورتا چاغداکی شکلیندن داها ایره‌لی گؤتوره‌مه‌دیلر. پس دوغو، شرق میللتلری ائلیه بیلمه‌دیلر اؤز مدنیتلرین اورتا چاغی، قرون وسطادان داها ایره‌لی گؤتوره بیلسینلر. بونو ائلیه بیلمه‌دیلر. چونکی ائیلمسیزلیک قانونو گره‌یینجه بیر ندن اونو دییشدیرمه‌دیکجه هر شئی اولدوغو کیمی قالیر. بورادا دا فیزیک قانونا ایشاره ائدیر. ائیلم، حرکتسیزلیک، عمللیک، عمل اولماسا، نه اولار؟ قانون عدم حرکتدیر، نمنه، قانون حرکت. فیکر ائلیرم قانون حرکتدیر، فارسجا دئینده. ایندی بورادا اونو ایشاره ائدیر کی، بونو یئنه ده بورادا مهمدور. دئییر کی، چونکی ائیلمسیزلیک، هر ایشسیز بیر ایش اولماسا، ائیلم ایشدیر. ائیلمسیزلیک منفی‌دیر. یعنی، ایشسیزلیک، بیر ایش اولماسا، بیر حرکتی اولماسا، ایشسیزلیک قانونونا گؤره گره‌یینجه، یعنی اونون قانونون اساسیندا گره‌یینجه بیر ندن، بیر سبب اونو، او قانونو یا او شئیی دییشدیرمه‌دیکجه، اونو او زاماناجان کی، اونو دییشدیرمه‌ییبدی، او بیر شئی، بیر آیری، بیر ایشی، بیر شئیی دییشدیرمه‌ییبدی، هر شئی اولدوغو کیمی قالیر. پس او زامان بو بیر دنه فیزیک قانونودور. اگر بیر شئی بیر یئرده قالیبدی، بیر وضعیتده دوروبدو، او زاماناجان کی، اونا بیر نیرو وارد اولمایا و اونو بیر حرکتده، هانسی حرکت اولور اولسون، حرکت وئرمه‌یه، او شئیدیر، حرکت ائله‌مز و قالار. اولدوغو کیمی قالار. ایندی بونونلا برابر، یعنی دئییر کی، اورتا چاغدا، شرقده و مسلمانلارین جامعه‌سینده هئچ بیر نیرو بو دورموش شرق جامعه‌سینه هانسی جهتده اولور اولسون، بیر تأثیر قویمادی. حرکت ایجاد ائله‌ییر اوندا. دئییر کی، میللتلر حالا، عذر ایسته‌ییرم. بونونلا برابر باتی و اورتا آوروپا اورتا چاغ مدنیتیندن قورتولدوغو حالدا دوغو آوروپادا یاشایان اورتودوکس میللتلر حالا بو مدنیتدن قورتارمامیشدیلار. دئییر کی، بونونلا برابر، یعنی او قانونون اولماغی، او قانون، فیزیکین قانونونا دقت ائله‌یه‌رک، باتی و آوروپا، اورتا آوروپادا، غرب و اورتا آوروپادا، اورتا چاغ مدنیتیندن قورتولدوغو حالدا، دئییر، بونلار، اورتا چاغ، قرون وسطی دئدیگیمیز فارسجا و عربجه، اورادان قورتولدوغو زاماندا دوغو آوروپا، شرق آوروپا، اروپای شرقی فارسجا دئدیکلری، یا عربجه، دوغو آوروپادا یاشایان اورتودوکس میللتلر، مذهبه اشاره ائدیر. مسیحیتین، اصلینده پروتستان، بیلیرسینیز، پروتست ائله‌مک، یعنی اعتراض ائله‌مک، قبول ائله‌مه‌مک. بیر شرایطی، بیر شرطی، بیر وضعیتی قبول ائله‌مکده پروتست ائدیرسینیز. مثلا، ایندی تبریزده، اردبیلده، هر یئرده اینسانلار گلیرلر، بیر خیابانا اعتراض ائدیرلر. اونون اینگیلیسجه، لاتینجه پروتست ائتمکدیر. یعنی، بیر شئیه مخالفت ائدیرلر. مسیحیت مذهبینین اکثریتی کاتولیکدیر. بیر عده‌سی اورتودوکسدور، روس آیاقلیدیر، روس محورلیدیر، روس مرکزلیدیر و بیر عده‌سی پروتستاندیر، اینگیلیستان، غربی آوروپا. اونون اوچون بورادا اونلاری بؤلور کی، هاردا دئییر، او زامان اصلینده دئییر کی، بو رنسانس او زامان باشلاندی کی، غیرمستقیم بونا اشاره ائدیر. دینده بیر اعتراضا باشلادیلار. چون دین بیر قفس کیمی بونلاری آلمیشدی آیاغینین آلتینا. اونا اشاره ائدیر. ایندی باخاق گؤرک او قفسی نئجه اولدو. دئییر کی، دوغو آوروپادا، یعنی شرق آوروپادا یاشایان اورتودوکس میللتلر، اورتودوکس، یعنی، روس مرکزلی، بیلیرسینیز، آوروپادا، رنسانسدان سونرا، دؤولت میللت اولماقدان سونرا، مسیحیت دونیاسینین مرکزلرینه، شئیدن چیخدی، روملوقدان چیخدی. و داغیلدی هر کسه. مثلا، آلمانین اؤزونون بیر مرکزی وار. او اینگیلیستان فلان، بونلار روما باغلیدیرلار. شرقی آوروپانینکی ده باغلانیر و ارمنیلرینکی باغلانیر روسیه‌یه. میللتلر حالا بو مدنیتدن قورتارمامیشلار. دئییر کی، شرق آوروپانین میللتلری کی، اورتودوکس دینلری حالا ایندی او گونه قدر، یعنی او آدام بو کیتابی یازان، گونونه قدر حالا دئییر کی، او شئیدن قورتارمامیشدیلار. البته، باغیشلایین، بیر آز اؤنجه. دئییر کی، بیر زامانلاردا، یعنی او غربی آوروپا قورتارمیشدی، اورتا آوروپا قورتارمیشدی، آمما شرق آوروپا کی، روسیه مرکزلی ایدی، اونلار قورتارمامیشدیلار بو وضعیتدن. قرون وسطادان. روسلار، آدینی گتیردی. روسلار تا دلی پیترو زامانینا قدر دوغو مدنیتدن قالدیلار. باخین، آدلارا دقت ائله‌یین. دلی، بیر دنه ده عربلرین کیتابی وار. فیکیر ائله‌ییرم، آدی دقیق یادیما گلمیر. من بو کیتابین آدینی بلکه 34 ایل زاد بوندان قاباق ائشیتمیشم. اؤزونو ده اوخومادیم. بیر آیت‌اللهدان تبریزده ائشیتدیم. الله رحمت ائله‌سین. او دئییردی کی، قدیم اونلار کی، قوه ابتکارلاری وار ایدی، جامعه‌یه تسلیم دئییلدیلر، مقلد دئییلدیلر، یاراتماق ایسته‌ییردیلر، اونلارا دلی دئیردیلر. و بونون اوچون ده اونلارین حاقیندا بیر کیتاب یازیلیب عرب دیلینده. مثلا، اختراعات المجانین. مثلا، من اؤزومدن دئییرم، آمما مجانین کلمه‌سی یادیمدادیر. ایندی بورادا، مثلا، من اختراع کلمه‌سینی اؤزومدن قویورام. آمما اختراعات المجانین، یعنی مجنونلارین اختراعلاری. بئله بیر کیتاب. یعنی، او آداملار ایندی بورادا دا، روسلار دا، دلی پیترو دئییرلر. دلی پیترو زامانینا قدر دوغو مدنیتینده قالدیلار. او، ائله بونلار دا دوغو مدنیتینده، یعنی یوناندان، رومدان آلدیقلاری دوغو مدنیت، قرون وسطی. اورادا قالدیلار. دلی پیترو کیمدیر؟ گؤرک نه ائله‌ییب. دلی پیترو روسلاری دوغو مدنیتیندن چیخاراراق باتی مدنیتینه کئچیرمک اوچون چوخ زحمتلر چکدی. دلی پیترو آدیندا اولان بیر شخص ایدی. من بونو، بو، دقت بویورون، کئچن دفعه ده دئدیم بونو. من معتقدم، تاریخ و دییشمکلر، انکشافلار فرده باغلیدیر. دموکراسی فرده باغلیدیر. عدالت دئدیگینیز شئی فرده باغلیدیر. گوجلو فرده. گوجلو فرده باغلیدیرلار. پیترو، مثلا، رضا شاه گؤروروک کی، ناصرالدین شاه اصلاحات یارادیر، و اونون ایچیندن مظفرالدین شاه چیخیر، بیر لیبرال دموکرات، بیر محمدعلی شاه چیخیر، لیبرال دموکرات، و چوخ دموکرات. یعنی، اگر آوروپادا بیر شاهی ترور ائله‌سه‌یدیلر کی، ایکینجی دونیا ساواشیندا اتریش مجارستانین فقط ولیعهدین ترور ائله‌مکله دونیا ساواشی باشلادیلار. بیزیم قاجار پادشاه محمدعلی شاهی ایکی دفعه ترور ائله‌ییرلر و باخین گؤرون ایراندا، بو شاه، نه قدر کئچینیر. و سونوندا دا، او ترور گروهلاری‌نین مرکزی کی، نماینده‌لردیر و مجلسده‌دیرلر، اورا ایله ساواشماغا باشلاییر. البته، روسلار، منجه، یانلیش ائله‌ییرلر، چونکی، ائله‌یه بیلردیلر، گئدیب توتالار آداملار. آمما، انگلستانلا بونلارین بیر نقشه‌سی واردی ییخماق اوچون و سونوندا دا ییخیرلار. دلی پیوترو روسلاری دوغو مدنیتیندن، دوغو دئدیک، رومدان و یوناندان گلن مدنیتدن چیخاراراق، بونلاری، روسلاری چیخاراراق نئینه‌دی؟ چیخاراراق، یعنی چیخارداندان سونرا دا بیر ایش گؤردو. نه ایش گؤردو؟ باتی مدنیتینه کئچیرمک اوچون چوخ زحمتلر چکدی. بیر میللتین دوغو مدنیتیندن باتی مدنیتینه کئچمه‌سی اوچون نه کیمی یؤنتملر ایزله‌مه‌سی گرکدیگینی آنلاماق اوچون دلی پیترونون یئنیلشدیرمه تاریخینی اینجه‌له‌مک یئترلیدیر. بیر میللتین، یعنی هر هانسی بیر میللتین، فارس میللتینین، تورک میللتینین، عرب میللتینین، ارمنی میللتینین، هانسی میللتی دئییرسینیز دئیین، کوردلرین، دئییر، هانسینی دئییرسینیز دئیین، بیر میللتین دوغو مدنیتیندن چیخاردیب باتی مدنیتینه کئچیرتمک اوچون نه کیمی یؤنتم، باغیشلایین، یؤنتم، یعنی یول، بره. یول بره لازیمدیر. اونو ایزله‌مه‌سی گرکدیگینی آنلاماق اوچون، دئییر، بونو بیز ایزله‌مک ائله‌مک، بونو، ردین توتوب گئتمک. ایزله‌مک، یعنی اونون ردین توتوب گئتمک. ایزله‌مک، ایشله‌مه‌سی گرکدیگینی، لازیم اولدوغونو آنلاماق اوچون دلی پیترونون یئنیلشدیرمه تاریخینی اینجه‌له‌مک یئترلیدیر. یعنی، او یئنیلشدیرمه کی، دلی پیترو، روسلاری کئچمیش، گئری قالمیش قرون وسطادان چیخاردیب گتیردی. اونون، دئییر، تاریخینی اینجه‌له‌مک یئتر. یا ایزله‌مک. ایز دئدیم، یعنی اونون ردلرینین اوزو ایله گئتمک. یا اوخوماق. تعقیب ائتمک یئتر. روسلار یئته‌نکسیز گؤرونرکن بو زورلاییجی یئنیلیکدن سونرا هیزلا ایره‌لیله‌مه‌یه باشلادیلار. دئییر کی، دونیا دئییردی کی، باخین، بو فرضیه‌دیر، شریعتی ده بونا ایشاره ائله‌ییبدیر کی، آوروپادا، آمریکادا دئییرلر کی، قره‌لرین دوستلاردان بیری یازیبدی کی، سولدوزدا، کوردلرله تورکلرین آراسیندا ساواش چیخیبدی و بورادا بیر-ایکی نفر تورک اؤلوبدور، ائله بیر بئله‌سی، یازیبلار. خبرلری ده یاییلیبدی، بونو دا گؤرموشوک. هر حالدا، تأسفلو بیر وضعیتدیر، چوخ تأسفلو بیر وضعیتدیر. بو مسئله‌دن من نظریمی بیلدیریم بورادا، دوستلار، منیم نظریم قالسین بورادا. بو مسئله‌دن، تورک-کورد ساواشیندان، کیم بونو اتکلیر، یئللیر کی، چوخالسین؟ کیم حمایت ائله‌ییر و کیمین نفعینه‌دیر؟ بونو باخاق. یعنی، عجبا بو ایکی میللتین هانسی‌سینین منفعتینه‌دیر اورادا سولدوزدا کوردلرله تورکلر ساواشالار؟ اورادا بیر سیلاحلی حتی ساواش چیخار. هئچ بیریسینین نفعینه دئییل. کیم بو داوانی سالا بیلر کی، منفعتینه اولسون؟ ساده‌جه ایران دؤولتی. ایران دؤولتینین و فارسلارین منفعتینه‌دیر. چونکی بو ایکی دنه میللت کی، اورادا قونشودولار و بیرلشسه‌لر، ائله‌یه بیلرلر حاکمیته بؤیوک ضربه وورالار. بونلارین، بیر-بیری ایله دوشمن اولماغی، بیر-بیری ایله ساواشیب بیر-بیرینی اؤلدورمکلری فارسلارین منافعینه‌دیر. چونکی اوندا هم تورکلرین باشی تهراندان و فارسلاردان کسیله‌جکدیر، یعنی اونا فیکیر وئرمه‌یه‌جکلر. چونکی دئیه‌جکلر، «بیزیم اولویتیمیز کوردله ساواشماقدیر.» هم ده کوردلرین باشی تورکلرله قاریشاجاق، یئنه ده، فارسلارا فیکیر وئرمه‌یه‌جکلر. «بیزیم اولویتیمیز، تورک دئیه‌رک. او حالدا کی، هئچ میللتین ایراندا اولویتی تورک دئییل یا اؤزلری دئییل. بلکه فارسدیر. یعنی، هر شئی گرک تعطیل اولا، بیزیم گوجوموزون هامیسی ییغیلا فارسیستانین اوستونه. باخین، مهاجرت دونیادا بیر پدیده‌دیر. من دوننلری بیر فارس خانیم منه زنگ ائله‌میشدی، ایسراغا گون گئجه. و نظری وار ایدی. فارسلار گلسینلر، میانجیگری ائله‌سینلر فلان، بهمان. او خانیملا 1 ساعات 10 دقیقه زاد دانیشدیق. من اونا دئدیم، آدینی دئمه‌ییم بورادا. باخین، ایراندا هئچ میللت فارسی ییخا بیلمز تک جانینا. چونکی مانقورت فارسلاشمیش اینسان چوخالیبدیر. فارس، تورکلردن بیر چوخو مانقورت و فارسلاشیبلار، اولوبلار، مانقورت اولوبلار، فارسلاشیبلار. کوردلردن بیر چوخو اولوبلار، عربلردن بیر چوخو اولوبلار، بلوچلاردان اولوبلار، تورکمنلردن اولوبلار، قشقایی‌لردن اولوبلار، لورلاردان اولوبلار، گیلکی‌لردن اولوبلار، مازنی‌لردن اولوبلار و او بیریسی تالیشلردن ده کی، داها چوخ. تالیشلر داها بو سون زامانلاردا فاشیست وئریرلر. دکتر، نمنه احمدی، هوشنگ امیراحمدی. رسماً فاشیست حزبی قوروبدور. رسماً. و فاشیست فیکرینی آپاریر قاباغا. آمما بو میللتلرین هئچ بیریسی فارسی ییغا بیلمز. نییه؟ باخین، دئمه‌یین کی، فارسلار آزدیلار تورکلردن. 100 ایل تشکیلاتلانیبلار. یوزلر مین، 7 میلیون کارمندی وار. بو کارمندلرین یوزده 90-ینین لیسانس، فوق لیسانس، دکتراسی وار. یعنی، عاغیللاری ایشه آلیبلار. پس 100 ایل تشکیلاتلانیبلار، دؤولت سیستمی وار اوستلرینده، سلاح گوجو وار اوستلرینده و تشکیلاتلی. هم ده قانون اساسینا سلاحلی گوجلری اینسانلاری اؤلدورمه‌یه حاقلاری وار. بیر کوردون سلاحلی، یا بیر تورکون، یا بیر قشقایی‌نین، یا بیر عربین، یا بیر بلوچون، بیر فارسی اؤلدورسه، هر نه دلیلله، قانون گره‌یی بونلار اؤلدورمه حاقلاری یوخدور. آمما ایران دؤولتینین قانون گره‌یی حاققی وار اؤلدورسون. و فارسلاری. بونون اوچون و پوللاری وار، گلیرلری وار. دونیا دؤولتلری ایله ده رسمی ایلگیلری وار. هم اوپوزیسیونون، هم پوزیسیونون، هم دؤولتین، هم ده مخالفلرین. آمما تورکلرین بو یوخدور. نه‌اینکی بالقوه یوخدور، بالفعل یوخدور. یعنی، الان اللرینده سلاحی فلانی یوخدور، او گوجلری یوخدور، مالیاتلاری یوخدور، دؤولتلری یوخدور. 100 ایل تشکیلاتسیز قالیبلار. دوشمن بونلارین ایچینده آیریلیق سالیبدیر. ایندی دقت بویورون، فارسلاری هانسی میللت ییخا بیلر؟ هئچ بیر میللت تکینه ییخا بیلمز. مجبوراً نه ائتمه‌لیدیر؟ مجبوراً بو میللتلر بیرلشمه‌لیدیر. و بو بیرلیک کوردونن تورکون و بونلار ایکیسینین عربلرله، بونلار اوچونون لورلارلا، بونلار اوچونون بلوچلارلا، بونلار بئشینین تورکمنلرله، بونلار آلتیسینین گیلک، مازن و او بیریلرله، قشقایی‌لرله، فلانلا بیرلشمه‌یی فارس اورتادادیر و کویرده‌دیر. دقت بویورون. کافیدیر کی، بختیاری‌لر و لورلار و عربلر سولارین کسه‌لر. یعنی، کافیدیر او سویو کسه‌لر، اصفهانین صنعتی، یعنی فارسیستانین صنعتی یاتار، سویو یاتار و قئییدر 100 ایل بوندان قاباغا. یعنی، عملاً، اونلار ایسته‌ییرلر 1 کیلو دمیر اورادا اریده‌لر، گرک، مثلاً، 2000 لیتر سویون پولون وئره‌لر کی، اورادا 1 کیلو دمیر اریده‌لر. بو قدر. اؤزلری ده قیمت قویوبلار دا، دئییبلر، 1 لیتر سو بو بئله‌دیر، تامام، قارپیز، اونون اوچون ده بختیاری‌لر، لورلار و عربلر و حتی آذربایجانلیلار و حتی شماللیلار سویو ساتارلار، بیلرلر بو میللته، سویو قطع ائلرلر، بونلار باغلارلار سو، اونلار اورادا قالار. چونکی بو سو او زامان قانون بین‌الملل بونلاری تأیید ائدیر کی، طبیعی آخاریندا اولسون. اگر سو طبیعی آخاریندا اولماسا، زورلا اونو قئیترسه‌لر سد کیمی، بونو غیرقانونی اولا بیلر، هر زامان دا بونو دییشدیرمک اولا بیلر. آمما طبیعی سولارین آخارین قئیترمک اولماز. چونکی او حاق حساب اولور اینسانلارا. و بیز بونو، هر جور اولورسا اولسون، شئی ائله‌مه‌لی‌ییک، یعنی، محافظت ائتمه‌لی‌ییک. آمما ایندی، اگر هئچ میللتین زورو چاتمایاجاقدی. من ایستیردیم بو حاقدا بیر آیری اؤزوم دانیشام، آمما ائله بیر بورادا خلاصه اشاره ائدیم. اوندا نه ائتمه‌لی؟ بو میللتلر بیر-بیری ایله بیرلشمه‌لیدیرلر. ال‌بیر اولمالیدیرلار. ائلیه بیله‌لر، حاقلارینی آلالار، ائلیه بیله‌لر اؤزلرینه لایق بیلدیگی، حاق کی یوخدور. اؤزلرینه لایق بیلدیگی یاشامی یارادالار. ایندی فارس نه جور ائلیه بیلر کی، بو میللتلری قویمایا بیرلشه‌لر؟ چونکی اگر، مثلا، کوردلر ده، تورکلر ده، عربلر ده، بلوچلار دا، لورلار دا، گیلکلر ده، مازنی‌لر ده، تورکمنلر ده، قشقایی‌لر ده، هامیسی بیردن دئیه‌لر کی، آغا، فلان گون چیخیریق خیابانا و سلاحلی چیخاجاغیق، پادگانلاری آلاجاغیق. فارس دؤولتی طیاره‌لری ایله ده گله بیلمز قاباغا. دقت بویورون. بونون اوچون، فارس دؤولتی گرک بونو اول بو بیرلیگی آرادان آپارا. بونون لاپ یاخشیسی بودور کی، تورپاقلاری بؤله، سونرا دا، ایشسیز ساخلایا. ایشسیز ساخلانان میللتدن یاخشی ترورچو چیخار. باخین، افغانستاندا ترورچو نییه چوخدور؟ بلوچستاندا نییه چوخدور؟ الاحوازدا نییه چوخدور؟ کوردوستاندا نییه چوخدور؟ بونا گؤره نییه فارسلاردان ترور تشکیلاتی، غیرقانونی تشکیلات دئییرم، یوخدور؟ چونکی، بلوچ قدر آج دئییل. کورد قدر آج دئییل. تورکمن قدر آج دئییل. او بیریسی میللت قدر آج دئییل. آج میللت اؤلومونه ساواشار. اونون اوچون بلوچدور، تورکدور، او بیریسی‌لر، بونلار هامیسی او موقعده‌دیرلر، او وضعیتده‌دیرلر. ایندی، تورکلرین بیر آز وضعی یاخشیدیر. عربلره گؤره، بلوچلارا گؤره، قشقایی‌لارا. نییه؟ چونکی فارسین ان بؤیوک متحدی تورک اولا بیلر. چونکی شیعه‌دیر و چون تکجه میللتدیر کی، الیناسیونو اوز وئریبدیر. تاریخینی اونودوب، دیلین تقریبا اونودوبدو، مدنیتین اونودوبدو، مملکتلیگینی اونودوب، میللتچیلیگین اونودوب. بونون اوچون راحتجا فارسین شکلینه دوشوبدو. فارسین قیافه‌سی ایله بیردیر قیافه‌سی. آمما او بیریسی میللتلر قورویوبلار، ساخلاییبلار. بس یاخشی سیاست بو اولاجاقدیر کی، کوردله تورکو سالالار بیر-بیرینین جانینا، و بورادان بیر ساواش چیخادالار کی، اورادان فارسلار قالماغا داوام ائله‌یر. نه تورکون منافعینه، نه ده، کوردون منافعینه کؤمکلیک ائله‌مه‌یه‌جک. بو منیم نظریمدیر. بو حاقدا دانیشاجاغام سونرا، بیر آیری گون، و تئوری‌لری دانیشاجاغام کی، تئوری‌لر نه دئییر بورادا و جمعیت‌شناسلیق اساسیندا دانیشاجاغام. نه‌اینکی سیاست و قارین اساسیندا. یوخ، منیم گؤیلوم بئله ایسته‌ییر، یوخ. واقعا گؤرک کی، جمعیت‌شناسلیق نه دئییر ایراندا. بورادان گئدک. پس دئییر کی، اگر بیر میللت ایسته‌یه قرون وسطی‌سیندان چیخا شرقده، کافیدیر کی، گؤره دلی پیترو روسیه‌ده بو کئچیمی نئجه آپاریبدی، اونو ایزله‌سه، یعنی اونو تعقیب ائله‌سه، شرقده، او مملکت، گئری قالمیشلیقدان، عقب‌ماندگی فارسدا دئییرلر، اوندان چیخار و توسعه تاپمیش مملکتلره یئتیشر. روسلار یئته‌نکسیز گؤروننکن، دئییر، او زامان کی، دونیا دئییردی کی، روسلار یئته‌نکسیزدیلر. دئییر کی، روسلار یئته‌نکسیز گؤرونر زامان، یعنی دئییردیلر کی، بونلارین عاغیل گوجو ضعیفدیر، ائلیه بیلمزلر. نئجه کی، آمریکالیلار، آوروپالیلار دئییرلر، قره‌لرین بئینی، بئیین دئییل، پئییندیر. و بونلار یاخشی ایشله‌یه بیلمزلر، بیز گرک بونلاری برده توتاق، ایشله‌دک. اوندادیر کی، بونلار ایشله‌یه بیلرلر. عینی مال حیوان کیمی. یعنی بیز دئییرلر کی، ائششک اؤزو گئدیب، مثلا، جوت اکه بیلمز. آمما بیز او ائششه‌یی ایشله‌دیب جوت اکدیره بیلیریک. بئله باخیردیلار. روسلار یئته‌نکسیز گؤرونرکن، چیخارسیز گؤرونرکن بو زورلاییجی، یعنی زورلا، پیترونون زورو ایله، یعنی یئنیلیکدن سونرا، یعنی سینیقدان سونرا، سیناندان سونرا او مقاومت کی وار ایدی، گلیشمه‌نین قارشیسیندا، دین باخیشیندان، تمدن باخیشیندان اونو سیندیراندان سونرا هیزلا ایره‌لیله‌مه‌یه باشلادی. روسلار دئییر کی، یعنی او دلی پیترو دئییر کی، بو اول او، مدنیته تعصب‌لر، بیزیم فلان شئییمیز وار، بهمان شئییمیز وار، تاریخدن گلیبدیر، دئییر، اونلاری سیندیراندان سونرا و هابئله دین اساسینا اولانلاری سیندیراندان سونرا روسلار هیزلا انکشاف ائله‌مه‌یه باشلادیلار. دوغو مدنیتینین ایره‌لیله‌مه‌یه انگل، باتی مدنیتینین یوکسلمه‌یینه ندن اولدوغونا بو تاریخی اولای داها بیر دلیل دئییلمیدیر؟ دئییر کی، اگر بیر میللت اراده ائله‌سه کی، دییشسین، دلی پئترونون روسو دییشدیرمه‌سی اونا بیر شاهد دئییلمیدیر؟ ایندی دقت بویورون، بونو بو جمله ایله دئییر. دوغو مدنیتینین، شرق مدنیتینین کی، یونان مدنیتی و روم مدنیتیندن گلیبدیر، ایره‌لیله‌مه‌یه انگل، اؤنه گئتمه‌یینه، توسعه تاپماغینا مانع، انگل، مانع، باتی مدنیتینین یوکسلمه‌یه، بو مملکتلرده باتی مدنیتینین یوکسلمه‌یه ندن اولدوغونا، سبب اولدوغونا، دلیل اولدوغونا. دئییر کی، باتی مدنیتینین یوکسلمه‌یینه بیر دلیلدیر. بو تاریخی اولای، یعنی پیوترونون قضیه‌سی روسلاردا بیر دلیل دئییلمیدیر؟ بیر دلیلدیر دا، بو سؤال سوروشور کی، بئله دلیل دئییل. آوروپا مدنیتینین تملی ایش بؤلومودور، دئمیشدیک. دئمیشدیک کی، آوروپا مدنیتینین تملی، کؤکو، بینؤوره‌سی ایش بؤلومودور. جمعیتین چوخالماسی شهرلرده، ایش بؤلومو گلمک. ایش بؤلومو آوروپادا یالنیز صنعتلری، ال ایشلری، یالنیز اکونومیک مسلکلری بیر-بیریندن آییرماقلا قالمادی. دئییر کی، آوروپادا ایش بؤلومو آوروپادا یالنیز تکجه صنعتلری یازیب اؤز ال ایشلری. صنعت کلمه‌سی عربجه‌ده بیر آز «ز»یا طرف تلفظ اولدوغو اوچون بورادا «ز» ایله یازیب، صنعت. صناعات، یعنی ال ایشلری. ال ایشلری یالنیز اکونومیک، دئییر، ال ایشلرینی بؤلمه‌دیلر فقط، تخصصی اولمادی. بلکه اکونومیک، اقتصادین هر ساحه‌سی، هر ساحه‌سینده ایشله‌ینلر، مسلکلر، ایشلر بیر-بیریندن آیریلماقلا قالمادی. بیر-بیریندن آیریلماقلا قالمادی. بلکه نه اولدو؟ بیلیملر ساحه‌سینده ده، علملر ده، او شئی کی، فارسجا دانش دئییرلر، اوندا دا ایش بؤلومو میدانا گله‌رک، حتی علمیده ده بیلیریک ده، حتی ابتدایی‌ده بئله ریاضی معلمی وار، علوم معلمی وار، فارس دیلی معلمی وار، انشا معلمی وار، ورزش معلمی وار. راهنمایی‌ده داها چوخالیر، دبیرستاندا دا چوخالیر. دانشگاهدا دا چوخالیر. دئییر کی، بیلیملر ساحه‌سینده ده ایش بؤلومو میدانا گله‌رک هر بیلیمین آیری اوزمانلاری یئتیشمه‌یه باشلادی. پس هر بیلیمین اؤزونون اوزمانی، متخصصی یئتیشمک، عرض ائله‌دیم، طبیعتدن آلینمیش بیر سؤزدور. طبیعتده میوه‌لر، هر شئی یئتیشر. اول کال اولار، سونرا یئتیشر. کال زامانی یئمک اولماز، یئسز ده ضرر وئرر بعضا. گرک گؤزله‌یه‌سیز یئتیشسین. اونون اوچون بو یئتیشمک کلمه‌سیندندیر کی، اینسانلار دا گرک گئده‌لر بیر یئرده یئتیشه‌لر. گؤزل صنعت آلانیندا دا ایش بؤلومو اؤزونو گؤستره‌رک اؤنجه‌لری عینی کیشیدن بیرلشه بیلن صنعتلری بیر-بیریندن فرقلی اوزمانلیقلارا آییردی. گؤزل صنعتلر همان هنر. گؤزل صنعتلر آلانیندا، عرصه‌سینده، زمینه‌سینده، میدانیندا، آلان کلمه‌سی تورکجه‌دیر، میدانا و عرصه‌یه دئییلیر. ایش بؤلومو اؤزونو گؤستردی. پس هنرده ده. اؤنجه‌لری عینی کیشیدن بیرلشه بیلن، بورادا اولاجاق عینی کیشیده بیرلشه بیلن صنعتلری، یعنی بیر کیشیده، بیر شخصیت، کیشی، باخین، تورکجه‌ده، یعنی شخصیت. خانیم اولا بیلر، خان اولا بیلر. دئییر کی، بیر شخصیتده بیرلشن هنرلرین هامیسی بیر-بیریندن فرقلی اوزمانلیقلارا آیریلدیلار. تخصصلره آیریلدیلار. سوسیال حیاتین دیگر قوللاری دا ایش بؤلومو آراجیلیغی ایله بیر-بیریندن آیریلدیلار. دئییر کی، حتی سوسیال حیات، یعنی اجتماعی یاشامین دیگر قوللاری، یعنی دیل ایشی دئدی، اینجه‌صنعتی دئدی و علمی دئدی. دئییر کی، اکونومینی ده دئدی. دئییر کی، تمام قالان ساحه‌لرین هامیسی دا، قوللاری دا، یعنی دیگر قوللاری دا ایش بؤلومو آراجیلیغی ایله بیر-بیریندن آییردیلار. آراجیلیق وسیله، آراج اؤزو وسیله‌دیر. پولیتیک گوجلر یاساما یارغی، دئییر کی، پولیتیک گوجلر، سیاسی گوجلر، قوه‌لر. سیاسی قوه‌لر اوچ یئره بؤلوندو. یاساما، قوه قضایی، قانون‌گذاری یا مقننه، یارغی، قوه قضاییه قانون اساسیندا، یوروتمه، قوه مجریه، یوروتمه آدی ایله. باخین، دقت بویورون، بورادا کئچدیک حقوقی بحثلردن، گتیریر کی، بیز بونلارلا بیر آز تانیش اولاق. پس یاساما قوه قانون‌گذارلیقدیر، قانون‌گذارلیق قوه‌سیدیر، قانون کئچیرن قوه‌دیر، یاساما. یاسا دا اونا گؤره قانون دئییلیر. یاسای کلمه‌سیندن، سؤزوندن گلمه‌لیدیر. احتمالاً کی، چنگیز خان موغولون یاراتدیغی بیر کلمه و بیر قاورامدیر. حقوقی قاورامدیر. یارغی، یارغیتای، یارغی، بونلاری خبرلرده ائشیدرسینیز. یعنی قوه قضاییه‌نین ایشی. یوروتمه ده اجراییه‌دیر. آدلاری ایله اوچه آیریلدیغی کیمی سیاست قوه‌لری بو اوچه آیریلیبدیر. پولیتیک اؤرگوتله دینی اؤرگوت ده بیر-بیریندن آیریلدی. پولیتیک اؤرگوت. اؤرگوت، یعنی سازمان، تشکیلات. پولیتیک اؤرگوت، یعنی سازمان‌های سیاسی، فارسجا. سیاسی تشکیلاتلار و دینی اؤرگوتلر، یعنی دینی تشکیلاتلار بیر-بیریندن آیریلدیلار. دین ایله سیاست ده بیر-بیریندن آیریلدی. ایش بؤلومونون بو دوروموندان عدالت اؤرتویو گوج قازاندیغی کیمی، اؤرگوتو، عذر ایسته‌ییرم، عدالت اؤرگوتو گوج قازاندیغی کیمی اکونومیک، بیلیمسل، استتیک ائتکینلیکلر ده سون درجه مکمللشدی، مکمللشدی. دئییر کی، ایش بؤلومو بو دورومدان، ایش بؤلومونون بو دوروموندان عدالت. عدالت دوننه‌جن بیر دنه یا موللا ایدی، یا بیر آدام ایدی، دؤولت قویوردو اورا و دؤولتین امری ایله ایشله‌ییردی. آمما یارغی مستقل اولاندان سونرا گوج قازاندی. ان چوخ گوجو اتفاقاً یارغی قازاندی، چونکی مستقل اولدو دؤولتین قاباغیندا. ایراندا حالا مستقل دئییل. بونون ایستیروخ سببین بورادان، بو کیتابدان چیخاداق. اکونومیک، اقتصاد، بیلیمسل، استتیک، هنر کی، علم اساسلیدیر. ائتکینلیکلرده سون درجه مکمللشدی. دئییر کی، بیلیمسل، استتیک، یعنی هنر ده ائتکینلیکلرده، اثر قویماسیندا سون درجه مکمللشدی، یعنی کامل اولدو. بو ندنله مسلمان میللتلر اؤنجه آوروپالیلارا عسکری و پولیتیک گوج آچیسیندان ائشیت، حتی بعضاً اوستون ایکن آوروپادا ایش بؤلومونون میدانا گتیردیگی ایره‌لیله‌مه‌لر نتیجه‌سی اولاراق اونلارلا گئتدیکجه ضعیف بیر سویه‌ده قالماغا باشلادیلار. بیر مثال وورور کی، تورکلرین و مسلمانلارین وضعی نه ایدی، نه اولدو؟ دئدیگیم کیمی، مسلمانلارین ایکی ایمپراتورلوغو وار ایدی. بیری عثمانلیلار، بیری ده قاجار. ایندی بونو اورا گلیر، بورا دئییر. بو ندنله مسلمان میللتلر اؤنجه آوروپالیلارا عسکری و پولیتیک گوج آچیسیندان ائشیت. دئییر کی، قاباقجان، یعنی قرون وسطادان قاباق، یا قرون وسطا حتی، او زامانلار، اوندان قاباق و اونجا آوروپالیلارا هم عسکری، یعنی اوردو باخیشین، گوجلر، اوردو بیلیرسینیز، تک سرباز یا کادردان عبارت اولمور. اوردو تکنیکلردن، استراتژی‌دن، سیاستدن، اقتصاددان گوجلنیر. بونلاردان گوج آلیر. هابئله تکنیکدن، یعنی زامانین تکنیکلری وار، تکنولوژی‌سی وار. اونلاردان گوج آلیر. اوردو، یعنی اؤز باشینا آداملاردان عبارت دئییل. اوردو بیر مجموعه‌دیر و چوخ آغیر بیر مجموعه‌دیر. و پولیتیک گوجو آچیسیندان، سیاسی گوج آچیسیندان، زاویه‌سیندن ائشیت. دئییر کی، برابر ایدیلر، ائشیت ایدیلر. حتی بعضاً اوستون ایکن، دئییر، بعضاً ده اوستون ایدیلر آوروپادان. بونو بیلیریک کی، عثمانلیلار و مسلمانلار گئتدیلر آوروپانی آلدیلار. مسلمانلار اولجه عربلر، یعنی سونرا دا تورکلر گئتدیلر، آوروپانین بیر چوخ قسمتلرینی آلدیلار. غربی آوروپانین حتی. آوروپادا ایش بؤلومونون میدانا گتیردیگی ایره‌لیله‌مه نتیجه‌سی اولاراق. آمما دئییر کی، پس تورکلر و مسلمانلار آوروپالیلارا اوستون اولدولار بعضا ده. دئییر، او زاماندا نه اولدو؟ دئییر کی، آوروپادا ایش بؤلومو میدانا گتیردیگی بیر ایره‌لیله‌مه وار. بونون نتیجه‌سی اولاراق، یعنی بو ایش بؤلومونون ایره‌لیله‌مه‌سی، ایره‌لیله‌مک ایش بؤلومونون نتیجه‌سی اولاراق نه اولدو؟ اونلارا، یعنی آوروپالیلارا، اونلارلا گئتدیکجه، عذر ایسته‌ییرم، مسلمانلارا، اونلارا، مسلمانلارا، اونلارلا گئتدیکجه، مسیحی‌لرله گئتدیکجه ضعیف بیر سویه‌ده قالماغا باشلادیلار. مسلمانلار ضعیف بیر سویه‌ده، وضعیتده، دورومدا قالماغا باشلادیلار. گرک عسگرلیکده، گرک پولیتیکادا ایکی توپلومون بیر-بیرینه ساواش ائده بیلمه‌لری اوچون ایکی طرفین عینی سلاحلارلا دونانماسی لازیم ایدی. دئییر کی، بورادا دا بیر شئیه ایشاره ائدیر، استراتژی‌یه کی، بونا موازنه قوا دئییرلر، یا سلاح قورخوسو. بونا ایشاره ائدیر. دئییر کی، گرک عسگرلیکده، یعنی قوه نظامی‌ده، اوردو گوجلرینده، گرک پولیتیک، سیاسی گوجلرده ایکی توپلومون بیر-بیری ایله ساواش ائله‌مه‌سی اوچون، دئییر کی، اگر ایسته‌یه‌لر بیر-بیری ایله ساواش ائله‌یه‌لر ایکی توپلوم، بونلارین بو ایکی یئرده، یعنی عسکری و پولیتیکا ساحه‌لرینده ایکی طرفین عینی سلاحلارا دونانماسی لازیمدیر. ایکی طرفین ده عینی، یعنی مشابه سلاحلارا دونانماسی، دونانماسی، یعنی سلاحلانماسی، مسلح اولماسی، دونانما، مسلح اولماسی، صاحیب اولماسی حتی لازیمدیر. آوروپالیلار صنایعده‌کی چوخ ایره‌لیله‌مه‌لری سایه‌سینده تانک کیمی، زرهلی اوتوموبیل کیمی، اوچاق، دتونوت، دنیزآلتی کیمی مدهش ساواش آراچلاری یاپا بیلدیکلری حالدا بیز بونلارا قارشیلیق یالنیز عادی توپ، توفنگ قوللانماق زوروندایدیق. دئییر کی، آوروپالیلار صنایعده چوخ ایره‌لیله‌مه الده ائتدیلر. یعنی، انکشاف اولدو اونلار اوچون. او ایره‌لیله‌مه‌نین سایه‌سینده، کؤلگه‌سینده تانک کیمی سلاحلار دوزلتدیلر. زرهلی اوتوموبیللر دوزلتدیلر، ماشینلار دوزلتدیلر. اوچاق دوزلتدیلر، طیاره. دتونوت. دتونوت، یعنی انفجاری، اگر اشتباه ائله‌مه‌سم. انفجاری سلاحلار، یعنی دوزلتدیلر. بلکه ده بیر آیری آنلامی وار، بیلمیرم دتونوت نه دئمکدیر. دنیزآلتی، دنیزآلتی اولور، ایراندا زیردریایی دئییرلر. دقیقاً ترجمه‌دیر زیردریایی، دنیزآلتی کلمه‌سیندن. دئییر، بونلارا تای مدهش. مدهش ایکی کلمه‌سی، ایکی آنلامی وار. بیر، چوخ قورخودوجو کی، اصلی معناسی بودور. بیر ده چوخ عجیب. او آنلامدا گلیر. ساواش آراچلاری یاپا بیلدیکلری اوچون. دئییر، بئله بیر ساواش آراچلاری، آراچ واسطه، وسیله، وسیله‌لری دوزلتدیکلری حالدا نه اولدولار؟ بیز اونلارا قارشیلیق، بیزیم تورکلر، یعنی یا مسلمانلار، آوروپالیلارا قارشیلیق، قارشیلیق، یعنی اونلارین قاباغیندا، اونلارین مقابلینده، اونلارین او بیریسی تایلاریندا، یالنیز معمولی توفنگدن قوللانماق زوروندا ایدیک، مجبوریتینده ایدیک. بو دورومدا ایسلام دونیاسی آوروپایا قارشی سونانا قدر نه جور دایانا بیله‌جکدی؟ دئییر کی، بو سلاح، اونلارین توپو، تانکی وار، طیاره‌سی وار، دنیزآلتیسی وار، بیزیم یوخدور. دئییر، بو وضعیتده مسلمانلار و تورکلر نئجه آوروپانین قاباغیندا دورا بیلرلر؟ قاجارلار یا، خصوصاً قاجارلار یوخ، خصوصاً عثمانلیلار. چونکی قاجارلار آوروپالیلارلا ساواشمیردیلار. حتی تسلیم اولدولار هر ایکی ساواشدا. پس نه قدر، نه جور دایانا بیلردیلر؟ قارشی، آوروپانین قارشیسینا سونونا قدر، یعنی نه قدر، آخی نه قدر داوام وئره بیلر ده؟ سونونا قدر، یعنی ساواشین سونونا قدر. گرک دینیمیزین، گرک وطنیمیزین باغیمسیزلیغی نه جور ساوونا بیله‌جه‌ییز؟ دئییر کی، ایندی ایسته‌ییریک دینیمیزدن دفاع ائله‌یک، گرک دینیمیزی دفاع ائله‌یک، گرک وطنیمیزین استقلالین، باغیمسیزلیق، استقلال، باغیمسیزلیغینی دفاع ائله‌یک. نه جور ساوونماق، یعنی دفاع ائتمک. ساوونا بیله‌جه‌ییز، بیله‌جه‌ییز. هانسی سلاحلا، هانسی گوجله اونلارین قاباغیندا دوروب ساواشاق؟ اونلارین ایندی ماهواره‌لری وار، لیزر سلاحلاری وار. بیزیم ده، مثلا، توپدان، مسلسلدن، نارنجکدن، بونلارلا ساواشماق اولماز. و بونو گؤردوک کی، ارمنستانلا آذربایجانین ساواشیندا گؤردوک، آذربایجانین سلاحلاری بیر آز تازا ایدی. ارمنستانینکی یوخ. گؤیدن چوخ عسگر گوجونن، یعنی سربازلار ساواشی دئییلدی. چوخ دا او تازا سلاحلارین گوجو ساواشی ایدی. بو دینی و وطنی تهلکه‌لر قارشیسیندا یالنیز بیر قورتولوش چاره‌سی وار ایدی کی، او دا بیلیملرده، صنایعده، عسگرلیک، حقوق اؤرگوتلنمه‌سینده آوروپالیلار قدر ایره‌لیله‌مکدیر. دئییر کی، بو دینی و وطنی تهلکه‌لر قارشیسیندا، تهلکه یعنی قورخو، خطر، خطرلر، قورخولار قارشیسیندا یالنیز بیر قورتولوش یولو، چاره‌سی وار. قورتولوش، رهایی چاره‌سی واردیر بو قورخولاردان، بو تهلکه‌لردن، خطرلردن. بیر دینیمیزی، وطنیمیزین بیر چیخماق یولو وار. نه‌دیر؟ او دا بیلیملرده، علملرده، صنایعده، یعنی بورادا صنایع هر زاویه گلیر. هم هنر، هم تکنولوژی. عسگرلیک، اوردو و عسگرلیک، حقوق، قانون اوزره اؤرگوتلنمه‌سینده، یعنی بونلارین هامیسیندا بیز گرک تشکیلاتلاناق. حقوق اؤرگوتلنمه‌سینده، بونلارین اؤرگوتلنمه‌سینده، تشکیلاتلانماسیندا، اؤرگوت، تشکیلات عربجه‌دیر، اونون تورکجه‌سیدیر، اؤرگوتلنمه. سینده آوروپالیلار قدر ایره‌لیله‌مکدیر. دئییر، تکجه یول بودور کی، آوروپالیلار قدر بیز اؤرگوتلنمه‌ده، بو هر شئیده آوروپالیلار قدر ایره‌لیله‌یک، گئدک قاباغا. یعنی، مدنیتده اونلارا ائشیت اولماقدیر. مدنیت دئدیک، تمام او شئیلر کی، اینسان یارادیر و مدیریت ائدیر. اونلارا، آوروپالیلارا، آوروپالیلارا ائشیت اولمالی‌ییق، برابر اولمالی‌ییق. برابر اولماساق اودوزاریق. برابر صلحو ساخلار، هانسیسی گوجلو اولسا صلحو سیندیرار. بو تاریخده متأسفانه انسانیتین ایچینده بیر قانوندور. بونون اوچون ده تک بیر چاره واردیر. تک بیر چاره وار. آوروپا مدنیتینه تام بیر بیچیمده گیرمک. آوروپا مدنیتی، یعنی تکنولوژیسینه، یارادیجیلیغینا، مدیریت اولان شئیلرینه تام بیچیمده، کامل، ناقص‌سیز، هئچ نقصی قبول ائتمه‌دن، بیزیم فرهنگیمیزه اویمور، بیزیم تاریخیمیزه اویمور، بیزیم کولتوروموزه اویمور، بیزیم دیلیمیزه اویمور، بیزیم دینیمیزه اویمور، بیزیم مذهبیمیزه اویمور، بیزیم گله‌نکلریمیزه اویمور. بونلار مانعدیر او تکنولوژینی آلماغا. گؤرورسونوز کی، من کئچن دفعه دئدیم، یئنه ضبط اولماییبدی، دئدیم، باخین، ناصرالدین شاه رادیونو گتیریر، شئیی گتیریر، بی‌سیمی گتیریر، عکاسی ماشیناسینی گتیریر، فیلم چکمک ماشیناسینی گتیریر، اوتوموبیل گتیریر، قطار گتیریر، یول چکیر، دنیزآلتی آلماغا چالیشیر، دریا آلماغا چالیشیر، رادیو گلیر، گرامافون گلیر، فلان، موسیقی گلیر، هر شئی گلیر، تئاتر گلیر، سینما گلیر، هر شئی قاجار دؤورونده گلیر. گؤرورسون، رضا شاها یئتیشنده دایاندیریرلار. رادیو گلمه‌یه‌جک. هر کس رادیو آلسا، پلیسه هفته‌ده بیر دفعه گئدیب گزارش وئره‌جکدیر. اولاً گرک گئده سریال نامبری ایله، شماره سریال کی وار هر رادیونون اوسته، اونون اوستو ایله مجوز آلا، سونرا دا تعهد وئره کی، هانسی برنامه‌لره قولاق آساجاق. اگر جاسوسلار خبر وئرسه‌لر کی، بو آدام دئدیگی رادیولاردان، موجلاردان علاوه آیری بیر شئیه قولاق آسیر، اونون رادیوسو آلینمالی، اؤزو زیندانا دوشمه‌لیدیر 2 ایل. گؤرورسونوز کی، او داوام تاپیر، گلیر بو گونلری یئتیشیر ماهواره ایله، اینترنت ایله، سوسیال شبکه‌لرله مبارزه‌یه. همان فیکیردیر. ایکی میللت وار. بیر تورک میللتی، تورک حاکمیتی، بیر ده فارس میللتی وار، فارس حاکمیتی وار. گؤرورسونوز کی، ایکی دنه یول سئچیبلر. قاجارلارین یولو، تورکلرین یولو، فارسلارین یولو و شئیین مقاومت ائله‌مک غربین تکنولوژی‌سینین قاباغیندا و مدنیتینین قاباغیندا. اؤنجه‌لری کئچمیشلر، ایندی یئنه قئییدیر تورکلرین اؤزونون اوستونه. دقت بویورون، تورکلری، چوخ گؤزل آنالیز ائله‌یه‌جک بورادا. اؤنجه‌لری تنظیماتچیلار، مشروطه‌چیلر، یعنی قانونچولار دا بو گرکلیگی گؤره‌رک، بو لازیمدیر کی، بو کی بیز گرک آوروپانین مدنیتینی آلاق، یوخسا اودوزوروق ساواشلاردا. بورادان بیلدیلر. او مدنیتی آلماق اوچون تنظیماتچیلار بو گرکچیلیگی، بو ضرورتی، گرک، یعنی بورادا ضرورت، اجبار، جبر تاریخینی گؤره‌رک، گؤردولر و بیر ایشه باشلادی. آوروپا مدنیتینی آلماغا قالخیشمیشدیلار. اولجه آوروپا مدنیتینی گؤرندن سونرا اونو آلماغا قالخیشمیشدیلار. یعنی اولده قالخیشمیشلار. سونرا نه اولدو؟ فقط اونلار آلدیقلاری شئیلر یاریم آلدیلار. دئییر، هر شئیی یاریم آلدیلار. بوراسی بیزیم کولتور، دینیمیزله دوز دئییل، بوراسی بیزیم کولتوروموزله دئییل، بوراسی بیزیم تاریخیمیزله دوز دئییل. بونلاری بئله‌سی سئچدیلر. یاریم آلدیلار. هر شئیی یاریم یالتاق آلدیلار. تام آلمادیلار. کامل شکیلده آلمادیلار. دئمه‌دیلر، «آغا، دانشگاهی بیز دانشگاه آلاجاغیق. اولماز کی، بیز دانشگاهی آلاق گتیرک. بورادا دئیک کی، علوم انسانی بئله اولمالیدیر. مهندسلیگین ده مثلا، خانیملار دؤکتور اولا بیلمز، وکیل اولا بیلمز، خانیملار ایشله‌یه بیلمزلر، دانشگاها گئده بیلمزلر.» بیلیرسینیز، بونلار او شئیلردیر کی، بیزیم تاریخیمیزده، اونلارا شاهد اولموشوق، یاریمچیلیق آلیبلار. فقط اونلار آلدیقلاری شئیلر یاریم آلینیر، تام آلمادیلار. بو سببله‌دیر کی، نه بیر گئرچک اونیوئرسیته قورا بیلدیلر، نه اویوملو بیر یارغی اؤرگوتو وجودا گتیردیلر. دئییر کی، بو سببله‌دیر کی، یاریمچیق آلدیقلارینا گؤره‌دیر کی، نه دوغرودان، گئرچک دوغرو اونیوئرسیته دانشگاه قورا بیلدیلر. بیر دوغرو دانشگاه، مدرسه بئله قورا بیلمه‌دیلر. کودکستان بئله اوشاق باغچاسی تورکجه دئییلیر، قورا بیلمه‌دیلر. نه اویوملو، اویوملو یعنی یاراشیر. بیر، یارغی، یارغی دئدیک دا نه‌دیر؟ یاسا و یارغی. ایکیسی بیر شئیدیر. قوه قضاییه وجودا گتیره‌مه‌دیلر. یارغی اؤرگوتو، تشکیلاتی. یعنی، بو گونلری دئییرلر، رضا شاه یارغی گتیریبدی کی، یالاندیر. داوره نسبت وئریرلر. داور اؤزو بیر سیستمین کی، تورکلر گتیرمیش، اونون، محصولودور. اورتیمی، اورتیلمیش بیر، وارلیغیدیر. و داور گلیبدی، بیر شئی دوزلتمه‌ییبدی. حاضر اولان سیستمه، باشلاییبدی بوندان ایشله‌مه‌یه. اوندان قاباق قانون وار ایدی، اوندان قاباق، قانون مدنی یازیلیردی، اوندان قاباق قوانین مجلسده و دؤولتده کئچیلیردی. یعنی ناصرالدین شاه زامانیندان بیزیم قانونلار کئچیلمه‌یه باشلاییبدی. حتی ناصرالدین شاهدان قاباقدان مجلسلر باشلاییبلار، آمما چوخ کیچیک وضعیتده، ولی ناصرالدین شاه زامانیندا 54 نفر، 50 نئچه نفر عضوونن مجلس وار ایدی. و ایکی مرحله‌لی مجلس وار ایدی. و بیلیرسینیز کی، ناصرالدین شاه دئییر کی، میللت آچیق اولسون بو مجلس، اینسانلار گلدیلر، عوام میللت ده گلسینلر اورا ائشیتسینلر. اگر بیر سؤز دئدیلر کی، تأثیر قویدو، دوز اولدو، اونلاری توتوب، اعدام ائله‌مه‌یین، بیمارستانا، شئیه، زیندانا وئرمه‌یین، دلی‌خانایا آپارمایین، اونلارا جایزه وئرین. بئله بیر سیستم وار ایدی. اونون قارشیسیندا دا بو گون گؤروروک کی، ایراندا بیر سیستم وار. تمام، ایره‌لیله‌مه‌نین قارشیسیندا دوران بیر سیستم. دئییر کی، نه اولدو؟ اونیوئرسیته ده قورا بیلمه‌دیلر کی، علم تولید ائله‌یه. 100 ایلدن سونرا بو گونلری دقت ائله‌سز، گؤره‌جکسینیز کی، ایراندا بیر دنه جامعه‌شناسی کیتاب، مثلا، تورکلرین اوستونده، عربلرین اوستونده، بلوچلارین اوستونده یوخدور. حتی ایراندا کیتابلار بو میللتلرین انکاری اوستونده‌دیر. یعنی، جامعه‌شناسی کی یوخدور، بئله شئیی وار، انکاری وار میللتلرین. نه بیر اویوملو بیر یارغی سیستم، اؤرگوتو، یعنی سیستمی وجودا گتیردیلر. بونو دا گتیرنمه‌دیلر. تنظیماتچیلار اورتیمی مدرنلشدیرمه‌دن اؤنجه توکتیم بیچیملرینی، یعنی گئییم، قوشام، بسلنمه، بینا، موبیلیا سیستملرینی دییشدیردیکلری اوچون میللی صنعتلریمیز تماماً چؤکدو. بونا قارشی یئنی طرزده آوروپالی بیر صنایعینین چکیرده‌یی ده بئله دوزلمه‌دی. دقت بویورون، دقیقاً من کی، بیر بئش-آلتی جلسه بوندان قاباق دئدیم کی، بیزیم وضعیتیمیزی آنالیز ائله‌ییر، بیز نییه دالییا قالمیشیق، نه جور اولوبدو بو، حتی دئییبلر کی، باشدان، تپه‌دن دیرناغاجان بیز غربیلی اولاجاغیق، آمما اولمامیشیق، اونو ایندی یئنه آچیقلیر. اونون داوامیدیر. بونلارین هامیسی اونون داوامیدیر. دئییر کی، تنظیماتچیلار دئدیک، گتیردیلر، باشلا، آمما یاریم-یاریمچیلیق گتیردی، یاریم-یامالاق گتیردیلر. ایندی دئییر کی، تنظیماتچیلار اؤیرتیمی مدرنلشدیرمه‌دن اؤنجه، تعلیم تربیتی مدرن ائتمه‌دن اؤنجه، قاباق توکتیم، توکتیم یعنی مصرف. اورتیم، یعنی تولید، توکتیم، یعنی مصرف. عربجه‌نین و فارسجا، عربجه دئییل، فارسجادیر، و عذر ایسته‌ییرم. تولید عربجه‌دیر، فارسجا دئییل. اونون توکتیم، مصرفین تورکجه‌سیدیر، اورتیم ده تولیدین تورکجه‌سیدیر. دئییر کی، منتها اورتیمی، یعنی معذرت ایسته‌ییرم، اورتیم اوخویاجاقدیم. تولیدی، یعنی تولید دئدیییمیز مدنیت. مدنیت دئدیییمیز، یعنی تولید، اورتیم. دئییر، اورتیمی مدرنلشمه‌دن اؤنجه، عوضین کی، گتیره‌لر تولیدی اول مدرن ائله‌یه‌لر، نه ائله‌دیلر؟ اشتباه ائله‌دیلر. رضا شاهین اشتباهینا دقت بویورون. اؤنجه توکتیم بیچیملرینی، اؤنجه، یعنی قاباق، اولجه ترسه باشلادیلار. توکتیم، مصرفی، توکتیم، مصرفی بیچیملرینی، یعنی طرزلرینی. دئییر کی، توکتیم طرزلرینی، روشلرینی، سیستملرینی نه ائله‌دیلر؟ یعنی نمنه‌لری؟ توکتیم بیچیملری، یعنی نمنه؟ گئییم، قوشام. گئییناق و نه، مثلا، قوشانماق، یعنی اؤزوموزله آپاراق. مثلا، کراواتدیر، بؤرکدور، عرض ائدییم خدمتینیزه، مثلا، مدال وورماقدیر، گول یاخاسی وورماقدیر، بونلار. بو جور بیر شئیلر. مثلا، خانیملاردا قیزیللار، فلانلار، بهمانلار، ماتیک فلان، بونلار، بزنمک. بونلار، بزنمه. هر حالدا بورادا قوشام چوخ بزنمک آنلامیندادیر، گئییم پالتار آنلامیندادیر، آیاق‌قابی آنلامیندادیر. بسلنمه، دقت بویورون، تغذیه‌دن مهمدور. یعنی، نه جور اؤزوموزو سالم ساخلایاق، یئمک باخیشیندان. بسلنمه بودور. ایراندا بیر تغذیه سیستمی دئییرلر. بو تغذیه دئییل، بیر آز گئنیشدیر اوندان. بسلنمه سیستمی، بینا، ساختمانلار. مثلا، ایندی دئییر کی، یونانی ساختمانلار ایراندا چوخ مد اولوبدور. موبیلیا، موبیلیا، یعنی ائو دؤشه‌یی، شهرین دؤشنمه‌سی، او شئی کی، راحتچیلیغا، استراحته شهر ایچینده یا ائو ایچینده لازیمدیر. سیستملرینی دییشدیردیلر. دییشدیکلری اوچون دئییر، بونلاری دییشدیردیلر. دئدیلر کی، پالتارینیزی دییشدیرین. رضا شاه بؤرکدن باشلادی، پاپاقدان باشلادی. سونرا آیاق‌قابی، پالتارلاری دییشدیردی کیشیلرده، سونرا خانیملاردا دییشدیردی. پس دئدیلر کی، گلین پاپاقلاری دییشین، کراوات وورون، ورنی باشماق گئیین، جورابلاری فلان جوراب گئیسین، پالتارلارینیزی دییشین، فلان جور گئیین. بسلنمه، یئماقلار نه جور اولسون، یئماقلار اورادان گلسین. بیز اورادان، مثلا، یادینیزدا اولسا، 2500 ساله دئدیگی جشنده تمام یئماقلارین هامیسین فرانسه‌دن گتیریردیلر. بسلنمه دئدیک، یئماقلار، بینا. ساختمانلاری دییشدیلر اروپایی دوزلتمه‌یه. اورادا نه جور دوزلدیلر، بیز ده او جورسو دوزلدیک. موبیلیا سیستملری. دئدیم، یعنی، مثلا، بیز فرش اوسته اوتوروردوق، جئجیم اوسته، مثلا، اوخوردوق، بونلاری تولید ائدیردیک. بیزیم یاتاغیمیز فرقلی ایدی. بونلارین هامیسینی دییشدیردیک، یاتاقلاریمیزی، یورغان دؤشه‌ییمیزی ابر ائله‌دیک، مثلا. موبیلیا سیستملرینی دییشدیردیکلری اوچون میللی نه اولدو؟ بونلارین نتیجه‌سی نه اولدو؟ میللی صنایعیمیز، من بونو آیری یئرده ده دئمیشم، قاباقجان دا دئمیشم، صنایعیمیز تمامیله چؤکدو. تمام او شئیلر کی، دوننه‌جن بیز گتیریردیک، حتی گؤرورسونوز کی، رضا شاه زامانیندان سونرا محمدرضا دؤورونده، سون زامانلاریندا ایسته‌ییرلر اوشاقلارا یئمک وئره‌لر مدرسه‌ده. بونو کتلی‌لریمیزدن پندیر آلمیرلار کی، میللت او پندیرله تانیشدیر. گئدیرلر، هلندی‌دن ساری پنیر آلیرلار کی، بو گون پیتزا پنیری دئییر. بیز او زامان بونو واکس عوضینه ایشله‌دیردیک، آتیردیق ائشییه، هئچ کس یئمیردی. یعنی، اصلینده هئچ کسین بسلنمه‌سینه بئله یاردیمجی اولموردو. بونون اوچون بیز، گؤرورسونوز کی، حتی اورادا دا گئتدیلر، بونا گؤره نییه؟ تجارتی اللرینه آلارلار، اقتصاد، منفعت قازانارلار. یوخسا حتی او اوشاقلارا غذا وئرمه، مثلا، بونلاری عائله‌لرینه وئریردیلر، عائله‌لر گوجلنیردی. اونلارین تویوغون، خوروزون، قویونون باها آلایدیلار، بونلار گوجلنیردیلر کی، ائولرینده چؤرک یئیه بیلیردیلر. دئییر، بیزیم بیر مثلیمیز وار، دئییر کی، عوضین کی، آداما بالیق وئره‌سن یئیه، بالیق توتماق اؤیرت. بو بیر مثلدیر. ایندی ده دقیقا گتیریردی اینسانلاری گوجلندیریردی اؤز آیاقلاریندا دورماغا. ندن بونلارین اوشاقلارینا یئمک وئریردین سن؟ بونا گؤره کی، اورادا بیر نفتین پولوندان بیر اینسانلار میلیاردر اولاجاق ایدی. تامام. بیزیم تامام میللی صنایعیمیز کؤچدو. ال صنعتلریمیز، تولیدی صنعتلریمیز کؤچدو. بونا قارشی یئنی طرزده آوروپالی بیر صنایعینین ده چکیرده‌یی بئله دوزلمه‌دی. چکیردک، یعنی، بیلیرسینیز ده، بیزده دئییریک چَییردک، چکیردک. یعنی، بعضا چکیردک، بیز چَییردک دئییریک دا، یعنی خورمانین، هر شئیین دنه‌سینه چَییردک دئییریک. دئییر کی، بونا قارشی، یعنی بیزیم عوضین کی، اورتیمی، تولیدی گتیره‌لر، توکتیمی، مصرفی گتیردیلر. بیز هر شئیی آلدیق، آمما بیر شئی دئییر، حتی چَییرده‌یی ده دوزلدنمه‌دیک. آوروپالی بونا قارشی، یعنی بیزیم او اقتصادیمیزین داغیلماغینا قارشی یئنی طرزده، آوروپالی طرزینده بیر صنایعینین ده چکیرده‌یی بئله دوزلمه‌دی. اونون چَییرده‌یی بئله، دئییر، لاپ کیچیک شئیی دوزلمه‌دی. نئجه کی، بو گونلری بیز بیلیریک ده، ایینه‌نی، مثلا، ایراندا دوزلتمک بیر محالدیر. واکسنی، ناصرالدین شاه زامانیندا بیزیم اورادا واکسن کارخاناسی وورولوبدو، ایکی-اوچ دنه. حالا بیز واکسن دوزلدنمیریک ایراندا. دونیانین هر یئرینده گئری قالمیش میللتلری بئله، بیزیم نظریمیزدن، ایرانلیلارین نظریندن گئری قالمیش میللتلرین هامیسی واکسن دوزلدیبلر. ایراندا واکسن دؤرد-بئش دنه آدی وار، آمما اؤزوندن خبر یوخدور. بللیدیر کی، یالاندیر دا. بونون ندنی یئترلی درجه‌ده علمی اینجه‌لمه یاپمادان، اساسلی بیر ایده‌آل و کسین بیر پروقرام اولوشدورمادان ایشه باشلاماق و هر ایشده یاریم تدبیرلی اولماقدیر. دئییر کی، نییه بئله اولدو؟ بیزیم حتی صنایعیمیز ده آرادان گئتدی. بیز فقط وارداتا باغلی اولدوق. دقت بویورون. بونون ندنی، سببی یئترلی درجه‌ده، لازیم قدر، درجه، قدر، اندازه، بویدا، بویوتدا علمی اینجه‌لمه، مسئله‌نی علمی اینجه‌لمه‌دیلر کی، بیز نه جور ترقی ائله‌یه بیلیریک. اینجه‌لمک دئدیک، یعنی اینجه‌لیکله، ظرافتله آرالاییب آختارماق. اساسلی بیر ایده‌آل. اساسلی بیر ایده‌آلیمیز یوخدور کی، اقتصاددا بیز ایسته‌ییریک نئینیه‌ک، تکنولوژی‌ده ایسته‌ییریک نئینیه‌ک، مثلا، اوردودا ایسته‌ییریک نئینیه‌ک، حقوقدا ایسته‌ییریک نئینیه‌ک، اونیوئرسیتئتده ایسته‌ییریک نئینیه‌ک. اساسلی بیر فیکیر یوخ ایدی. نئجه کی، ایراندا اساسلی فیکیر، تکجه بیر فیکیر وار ایدی. ایراندا اساسلی فیکیر وار ایدی. سیز 3 ایل، 5 ایل درس وئرمکله اینسانلارین دیلین و هویتینی چئویره بیلمزسینیز. سیز دانشگاهاجان، بو دانشگاهدا دا حتی بونلاری دیللریندن ائله‌یه‌جکسینیز، تاریخلریندن، هویتلریندن، مدنیتلریندن، کولتورلریندن ائله‌یه‌جکسینیز. تا بونلار نه اولسونلار؟ فارسلاشسینلار. فقط فارسی دیلین اؤیرتمکدیر ایراندا هدف. اساسلی بیر ایده‌آل یوخ ایدی. ایده‌آل دئدیک نمنه؟ تخیل، خیال، ایستک، آرزو. و کسین بیر پروقرام. کسین، یعنی قطعی بیر پروقرام دا یوخ ایدی. پروقرام، یعنی برنامه. یعنی بیر آیدین، مشخص بیر برنامه یوخ ایدی کی، بیز هاردان باشلاییریق، هارا گئدک، هانسی پیلله‌لرینه گئده‌جه‌ییک. بونلار یوخ ایدی. اولوشدورمادان، اولوشدورمادان، یعنی حاضیرلامادان ایشه باشلاماق، ایشه باشلادیلار. هئچ زاد یوخ، بیر ایشه باشلادیلار. و هر ایشده یاریم تدبیرلی اولدولار. یاریم تدبیرلی اولماق باعث اولدو کی، بو جور بیر وسط. تنظیماتچیلارین بؤیوک بیر خطاسی دا بیزه دوغو مدنیتی ایله باتی مدنیتینین سنتزیندن بیر کولتور قاریشیمی یاپماق ایسته‌مه‌لری ایدی. دئییر، بیر ان بؤیوک خطا بویدو. دقت بویورون، ایراندا دا بو خطا اولوبدو. تنظیماتچیلارین، مشروطه‌چیلرین و انقلابچیلارین، مثلا، بؤیوک بیر خطاسی دا بیزه دوغو مدنیتی ایله، یعنی یوناندان آلدیغیمیز مدنیتله، یا ایندی بیزیم اولان مدنیتله، باتی مدنیتینین سنتزیندن، بونلارین بیرین تز، بیرین آنتی‌تز گؤرور. یعنی شرق مدنیتی تز، غرب مدنیتی آنتی‌تز. بونون ایچیندن بیر تز چیخاجاق کی، رضا شاه دا بونو گؤروردو. دئییردی کی، پالتاری بیزیمکی تزدیر، آنتی‌تز اونلارین پالتارلاری، بؤرکلری، پاشماقلاری، ماشینلاری، فلانلاریدیر. بو گلسه، بیز بورادان وسطدن بیر آوروپالی چیخاجاغیق. آنتی‌تز چیخاجاقدی. دئییر کی، سنتز چیخاجاقدی. سنتزیندن بیر کولتور قاریشیمی، دئییردی کی، بو کولتورله او کولتورو قاتاریق، وسطدن بیر شئی چیخار. قاریشیمی یاپماق ایسته‌مه‌لری ایدی. بونا بیر شئی ایستیردیلر کی، بیز بونو قاتاق، اونو قاتاق، وسطدن بیر شئی چیخسین. بورادا حجابی ساخلایاق، آروادلارا اجازه وئرمه‌یک ائشیگه چیخسین، پالتارلاری دییشدیرک، کیشیلر بو جور چیخا بیلمه‌سینلر، ساققاللاری ووراق، کراوات آساق. عینی حالدا، مثلا دئییرم، شاخسئی ووراق، محرملیکده شئی ساخلایاق، باشیمیزی ووراق، قیراق، سیندیراق، تا ائلیه بیلک گئدک. مثلا، بونلارین ایچیندن بیر، هم بونو ساخلایاق، هم اونو. دئییر، بونلار یولا گئتمز. سیستملری بوسبوتون آیری پرنسیپلره دایانان، بیر-بیرینه ضد ایکی مدنیتین اوزلاشدیریلاجاغینی دوشونمه‌میشدیلر. دئییر، اونلار دوشونمه‌میشدیلر کی، سیستملری بوسبوتون آیریدیر بونلارین. شرقله غربین سیستملری آیریدیر. پرنسیپلری، یعنی اساسلاری، پایالاری، بونؤوره‌لری، آیری بیر شئیلره دایانیر بونلارین. هره‌سینین سیستمینین پرنسیپلری آیری بیر شئیه دایانیر. بیر-بیرینه ایکی ضد تمدندور، مدنیتدیر. بونلارین اوزلاشماغی، یعنی بونلارین باریشماغی، اوزلاشدیریلاجاغینی، یعنی بونلاری باریشدیرماغینی دوشونمه‌میشدیلر کی، بونلار باریشا بیلمز. حالا پولیتیک یاپیلمیش دا وار اولان ایکیلیکلر، دقت بویورون، بو همان شئیدیر کی، من دئییردیم. حالا ایندییه قدر پولیتیک یاپیلمیش دا وار اولان، دئییر کی، پولیتیک تشکیلاتلاردا، سیستمده یاپیلمیش، یعنی سیستمی کی، الان تورکیه‌ده یا ایراندا وار، بونو دئییر. حالا پولیتیک یاپیلمیش، یعنی سیستمی کی، ایراندا دوزلیبدی، سیاسی سیستم، وار اولان ایکیلیکلر، ایکیلیکلره دقت ائله‌یین. او ایکیلیکلر، دوگانگی، ثنویت، بو یانلیش حرکتین سونوجلاریدیر. دئییر کی، بو یانلیش حرکتین سونوجو. آدام هم ترور ائله‌ییر، هم دونیا بین‌الملل قانونلارینا دئییر، من قبول ائله‌یه‌جه‌یم. آدام هم سفیرلری اسیر توتور، هم دئییر، من دونیا قانونلارینی قبول ائله‌یه‌جه‌یم. هم دئییر، من حقوق بشری قبول ائله‌ییرم، هم ده حقوق بشری قبول ائله‌میر. باخین، پولیتیک هر ایکیسی شئیدیر ها. چلیشکیلیدیر، بیر-بیری ایله ضددیر. هم دموکراسینی قبول ائله‌ییر، هم ده قویمور اینسانلارین رأیین، رضا شاه زامانیندان بو گونه‌جن، سیستمله مهندسلیک ائله‌ییرلر. هم مجلسی قبول ائله‌ییر، هم ده مجلسه طویله دئییر، قانونو قبول ائله‌میر، قانونو آیاق آلتینا سالیر. یعنی هر شئیه باخیشساز ایکی جورلوک شئی وار. مطبوعاتی قبول ائله‌میشیک، آمما گرک سانسور اولا، گرک کی، خودسانسوری اولا. داها نمنه؟ آزادلیغی قبول ائله‌میشیک، آمما آزادلیق بیز دئدیگیمیز شئیلرده آزادلیق وار. یا او یازاندان سونرا آزادلیق یوخدور. لاپ ازی بئله‌دیر. ایکیلیکلر بو یانلیش حرکتین سونوجلاریدیر. بو یانلیش حرکتین سونوجو بودور کی، هر شئیده بیر ایکیلیک وار. ضددیرلر بیر-بیرینه. ایکی تورلو محکمه، ایکی جوره دادگاه. دقت بویورون، ایراندا 50 جوره دادگاه وار، آمما ایکی جورلو دادگاه. بیر سنت دادگاهی، دین دادگاهی، فقه اساسینا، بیر ده معمولی دادگاه. حقوق بشر. حقوق بشر دئییر کی، آدام اعدام ائله‌مک اولماز. اینسانلار اؤزلری بیلرلر نه جور یاشارلار، نه جور کیمینله ائولنرلر، کیمینله گئدرلر، کیمینله. بو دئییر، یوخ، سن کوچه‌یه، خیابانا نییه بئله چیخمیسان، آپاریر محاکمه‌یه. فقه عوضینه، فقه قانونو، یعنی اونو محاکمه ائدیر. بو دئییر کی، من استقلال ایسته‌ییرم، او دئییر کی، سن ایسته‌یه بیلمزسن، سنی من فلان قانونdan، تجزیه‌طلبلیکله، قانونو دا یوخدور. یعنی قانون گرک قویاسان بونا، تجزیه‌طلب بیله کی، نه‌دیر؟ آمما یوخدور. ایکی تورلو محکمه، ایکی تورلو اورتیم، تولید. عذر ایسته‌ییرم. اؤیرتیم، تعلیم سیستمی. بیر دانشگاه، بیر مکتب. دانشگاهلار دا البته ایندی ده چؤنوبلر مکتبخانایا دا، ملاخانایا. یعنی بیر حوزه علمیه وار، بیر ده دانشگاه وار. دقت بویورون. داها نمنه وار؟ ایکی تورلو وئرگی، ایکی جوره مالیات. دقت بویورون. بیر مالیات کی، دؤولت آلیر، بیر مالیات کی، موللالار آلیرلار. خمس، زکات، مال امام، نه بیلیم، فلان، بهمان. ایکی تورلو بودجه، ایکی جورلو بودجه. باخین، بودجه ایراندا داها چوخ جورلودور. بیر بودجه، گیزلی بودجه، بیر آچیق بودجه. بو بیر. بیر موللالار آلدیغی پولدان، بو دا بو زادی دا، موللالار میللتدن پول آلیرلار. بیر ده بو پول. بیر صندوق، نمنه‌دیر بو؟ امداد خمینی وار. او پول آلیر میللتدن. بیر نه‌دیر او، خالقین مالینی الیندن آلیرلار. مصادره اموال وار. بیر ده شئی وار. ایکی تورلو یاسا، ایکی جوره قانون. بیر قانون مدنی وار، بیر قانون فقه. بیر قانون بین‌الملل وار، بیر قانون فقه. بونلار ایکیلیکدیر. سون پاراگرافی اوخویوم، قوتاریم. چونکی بورادا هاوا 30 نئچه درجه‌نی کئچدی و گون اصلینده منی یاندیریر و ایسلانماغا باشلادیم. اؤزتله بو ایکیلیکلر سایماقلا یئتمز. دئییر کی، خلاصه‌سی، بو ایکیلیکلری، ثانویت‌لری کی، ایراندا دا چوخدور، سایماقلا یئتمز. مدرسه ایله اوخول. بیر مدرسه وار، یعنی حوزه علمیه، بیر اوکول وار، یعنی یئنی سیستم. بیر ایکیلیک یاراتدیغی حالدا، بو یعنی اوکوللا مدرسه، حوزه علمیه ایله مدرسه، بیر ایکیلیک یاراتدیغی حالدا هر اوخولون ایچینده ده یئنه بیر تورلو ایکیلیکلر واردی. هر، دئییر، مدرسه‌نین ایچینده ده بیر جورلوک ایکیلیک واردی. یعنی، آدام بیلمیر کی، آنا دیلی بیر شئی، دوشمن دیلی بیر باشقا بیر شئی. آدام بو طرفدن اوخویور، مثلا، فلسفه بودور، او طرفدن دینی اوخویور کی، دئییر، یوخ، بئله بیر شئی یوخدور. بو طرفدن امامزاده‌لر وار، او طرفدن، مثلا، شئی وار. ایندی خامنه‌ای بو گون دانیشیب، هاواخت دانیشیب، دئییر کی، منیم نظریمه کرونا بیر بؤیوک مصیبت دئییل، بیز بوندان قاباق گؤرموشوک. ائمه اطهارا دعایا یاپیشین، خصوصا صحیفه سجادیه‌نین 7-جی شئیین اوخویون. باخین، اونونلا پزشکی بیر یئره گیرمز. بئله چلیشکیلر وار. یالنیز حربیه ایله طبیه‌ده آوروپالی بیر اؤیرتیم یؤنتمی ایزله‌نیردی. دئییر، یالنیز او دؤورده، یعنی عثمانلی دؤوره‌سینده بیر طبیه مدرسه‌سینده، یعنی پزشکی، پزشکی، بیلیرسینیز، بو پزشکی بیلمیرم نییه دئییرلر، دارو درمان. طبیه، یعنی دارو درمان. چونکی تک پزشکی یوخدور کی اورادا، داوا دا وار، علاج دا وار. طبیه و حربیه، یعنی اوردو. دئییر، بو ایکیسینده آوروپا سیستمین، اؤیرتیمین، یعنی اونون تعلیم تربیتین ایزله‌نیردی. دئییر، بو ایکیسینده بو وار ایدی، قالانیندا ایکیلیک وار ایدی. دئییر، عذر ایسته‌ییرم، دئییر کی، آوروپانین سیستمی فقط بو ایکی مدرسه‌ده وار ایدی. قالان یئرلرده یوخ ایدی. اونلاردا ایکیلیک وار ایدی. بو سایه‌ده دئییر کی، یعنی بو حربیه‌ده و حربیه، یعنی جنگ، جنگ ایله ایلگیلی اولان مدرسه‌لرده، طبیه ده کی، دئدیک دا، هر شئی کی، ساغلیقلا ایلگیلیدیر. بو سایه‌ده‌دیر کی، یعنی بو اوردونون و طبین سایه‌سینده‌دیر کی، ایراندا دا دقیقا بئله بیر شئی اولور، گؤرورسونوز کی، بو گون میللی حیاتیمیزی قورتاران بؤیوک کوماندانلارلا کیشیسل حیاتیمیزی قورتارا بیله‌جک بیلگین دوکتورلارا صاحیبیک. دئییر، بو گونلری گؤرورسونوز کی، بو گون میللی حیاتیمیزی، میللت اولاراق بیزیم حیاتیمیزی قورتاران بؤیوک کوماندالار، اوردودان، البته ایراندا بئله بیر شئی یوخدور. بیزیم عراق ساواشیندا آداملاریمیزی اؤلومه وئرن کوماندانلار وار ایدی. بیله-بیله کی، عملیات، دوشمن بیلیبدی، جاسوسلار خبر وئریبلر، آداملاری اؤلدوره‌جکلر. دئییر، بیز بو ایشی گؤره‌جه‌ییک. یا زهرا، گئدین اؤلون. اونلار مین نفری اؤلومه وئریر. بئله بیر سیستمه بیز مالیکیک ایراندا. بو گون میللی حیاتیمیزی قورتاران، تورکیه‌ده قورتاردی، آتاتورک کیمی، آتاتورکون یانیندا ایشله‌ینلر کیمی بؤیوک کوماندانلار وار ایدی. آتاتورک اونلاردان بیری ایدی. آمما آتاتورک سونرا شئی اولدو، لیدر اولدو. یوخسا آتاتورک دئییلدی. اونون یانیندا اونلارجا آتاتورک کیمی آداملار یئتیشمیشدیلر، یوزلرجه او ساواشلاری آپاریردیلار. آتاتورک بیر جبهه‌ده ایدی. تورکیه‌نین باشا-باشیندا، عثمانلی‌نین باشا-باشیندا ساواش آپاران کوماندالار وار ایدی. یعنی فرمانده، کوماندان فرمانده‌دیر و لاتیندن گیرمه بیر سؤزدور. کیشیسل حیاتیمیزی قورتاران، کیشیسل یعنی فردی، شخصیتی، فردی، کیشیسل یعنی فردی، بیرئیسل حیاتیمیزی قورتارا بیله‌جک بیلگین دؤکتورلر، عالیم دؤکتورلره صاحیبیک. او ایکی مدرسه‌نین آراسیندا. ایندی بیزیم ده ایراندا هئچ اولماسا دؤکتورلریمیز بیر ساحه‌ده اوزماندیلار. بعضا ده مهندسلریمیزی بو جور بیر ساحه‌ده، بلکه بعضی ساحه‌لرده، بلکه دئمک اولار، آمما چوخ آز. بو ایکی مسلک صاحیبلری ایچینده آوروپاداکی مسلکداشلاری ایله بو اؤلچوشه بیله‌جک اوزمانلار یئتیشمه‌سی، اؤزللیکله حربیه و طبیه اوخوللارینین ایکیلیکدن اوزاق اولماسی سایه‌سینده‌دیر. دئییر کی، بو ایکی مسلکده، هم اوردو مسلکینده، هم طب مسلکینده آوروپاداکی مسلکداشلاری، یعنی اوراداکی مسلکداش، یعنی همکار. دئییر کی، اوراداکی طبی‌لرینه، طبی و ساغلیقلا ایشله‌ینلرله بوی اؤلچوسو، بوی، یعنی ائله اونلار نه اوجالیقدادیر، بونلار دا اوجالیقدادیر. اونلار نه ایشی باشاریرلار، بونلار دا او ایشی باشاریرلار. بوی اؤلچوشه بیله‌جک اوزمانلار یئتیشمه‌سی. دئییر کی، اونلارلا مقایسه اولا بیلر، قیاس اولا بیله‌جک، بوی اؤلچوشه بیله‌جک، یعنی قیاسلانا بیله‌جک اوزمانلار یئتیشمه‌سینین دلیلی نه‌دیر؟ اؤزللیکله حربیه و طبیه اوخوللارینین ایکیلیکدن اوزاق دورماسیدیر. یعنی آتاتورک و البته آتاتورکدن اؤنجه عثمانلی سلطانی اجازه وئرمه‌دی اوکولدا قدیمی شئیلر گلسینلر، اوردو منسوبلاری گلسینلر، درس وئرسینلر. اونلاری قویمادی. نئجه کی، قدیمی، مثلا، دئیک کی، ایراندا گیاهی دئییرلر. او طرف دؤکتورلرین ده قویمادیلار گلسینلر اورادا درس وئرسینلر. چونکی بو باعث اولاردی کی، اورادا ایکیلیک چیخاردی. و ایکیلیک چیخاندا سونرا دا گؤرردین اینسانلار ایرانداکی کیمی گلیردی کی، پنبه‌نی قوی فلان یئری و کرونا توتماسان. یئنیچری‌نین، دقت بویورون، یئنیچری عثمانلی دؤورونون اوردوسونون آدیدیر. یئنیچری‌نین ساواش تکنیکی ایله حکیم‌باشیلارین طب تکنیکلری بو اوخوللارا گیرمیش اولسایدی، دئییر، اگر یئنیچری‌نین، یعنی عثمانلی دؤورونون حاکم اولان اوردوسو، دئییر، اونون ساواش تکنیکلری ایله حکیم‌باشی کی، درباردا ایدی، اونلارین عثمانلی دؤورونده اگر بونلار گلسه‌یدیلر، طب اوکوللارینا گیرسه‌یدیلر، طب تکنیکلرینه گیرسه‌یدیلر، بو اوخوللارا گیرمیش اولسایدیلار، دئییر، بو مدرسه‌یه گیرسه‌یدیلر، بوگونکو شانلی کوموتانلاریمیزلا اونلو دکترلاریمیزا صاحیب اولا بیله‌جک میدیک؟ دئییر، ایندی بوگونکو شانلی، یعنی باشی اوجا، افتخارلی کومانتانلاریمیز، بورادا کومانتان یازیبدیر، کوماتانلاریمیز، کوموتانلاریمیزلا اونلو، آدلی، مشهور، اونلو دکترلاریمیزا صاحیب اولا بیلر میدینیز؟ بئله سوروشور. عزیز دوستلار، 46-جی صفحه‌نی ده اوخودوق باشدان باشا. چوخ ساغ اولون. اومارام کی، فایدالی اولموش اولسون. دقت بویورون، بو سون بحثی کی ائله‌دیک، بو بحث ایرانین بوگونکو دردیدیر. بو گونلری، کئچن گونلرده بیر تحلیل اوخودوم. ایرانین دئییرلر سدی، نئچه سدی، سد لتیاندیر، سد کرجدیر، دولودور دعا ایله. چونکی بونلار هئی دعا یازیرلار، گتیریرلر اورا، بو میللتین آغزی باغلانسین، چیخیب راهپیمالیق ائله‌مه‌سین. بو قدر، بئله بیر حکومت ده طبیعی کی، کروناسی دا بئله اولار، فلان دا بئله اولار. ساغ قالین، گؤروشمک اوزره.